ہاسے۔ نعرۂ تکبیر۔ تے حال نی تیرا سیت جہان کنوں، تیݙے ہوندے جھوک تے خوشیاں ہن، بے چنت ہاسے نقصان کنوں۔ ہݨ کوئی شے پیٹ دی نئیں بھاندی، دل ماندی ہے ارمان کنوں۔ تیں توں نکھڑ کے سیفل ایں لڳدے، جیویں ڈھہے پئے ہیں اسمان کنوں۔ تیں توں نکھڑ کے سیفل ایں لڳدے، جیویں ڈھہے پئے ہیں اسمان کنوں۔ تیݙی مونجھ تاں ماندا ای کیتے، بھاویں کہیں الوائے میں رو پئی آں۔ قبلہ، ماء دا دل بڑا نرم ہوندے، اولاد تے کوئی ݙکھ آ ونڄے، کوئی تکلیف آ ونڄے، اماں برداشت نہیں کر سڳدی۔ قبلہ، شعر سماعت فرماؤ۔ تیݙی مونجھ تاں ماندا ای کیتے، بھاویں کہیں الوائے میں رو پئی آں۔ یا پت ہلے، یا در کھڑکے، یا کاں کرلائے میں رو پئی آں۔ تے کہیں ݙاج ٹکے۔ نوجوان دی موت قبلہ، جیندی میکوں ݙسیندے پئے ہن، شادی دے انتظام تھیندے۔ اللہ مرحوم دی بخشش فرماوے۔ قبلہ، کہیں ݙاج ٹکے، کہیں مانگ بھری، کہیں وال ڳندھائے میں رو پئی آں۔ کل کٹھ ہا سیفل سینگیں دا، تیݙا ناں جو آئے میں رو پئی آں۔ قبلہ، عرض کر رہیا، وسدے ہاسے، وسدے ناسے۔ اچھا، توجہ ہووے۔ وسدے ہاسے، وسدے ناسے، سوہݨے یار دے آسے پاسے، مٹھیاں ڳالھیں سݨدے ہاسے، سیفل سݨویندا ہاسے۔ تے ناسے ہک پل محض جدا تھیندے، کوئی نکھڑݨ یاد نہ ہاسے۔ سیفل خاں، نہیں اوہے چنڳے، جیڑھے سڄݨاں نال نبھاسے۔ توں ڳئیں تاں جھوک دا کیا رہ ڳئے۔ توں ڳئیں تاں جھوک دا کیا رہ ڳئے، ہر پاسوں روز رواٹ آندے۔ توں ڳئیں تاں جھوک دا کیا رہ ڳئے، ہر پاسوں روز رواٹ آندے۔ تیݙے باجھوں مال دی چس کائنی، نت کٹیاں دا کرلاٹ آندے۔ ٻیا جھوک دا ہر ہک وݨ سک ڳئے، نہ چڑیاں دا چلکاٹ آندے۔ او سیفل ٻک ٻک رو ݙیندے، جیڑھا بندہ جھوک دی واٹ آندے۔ ہک واری ول آ، انسان دی خواہش ہوندی ہے، سڄݨ ول آوے نا، ساݙے حالات ݙیکھے نا، اماں دی جدائی ݙیکھے نا، پیو دا وچھوڑا ݙیکھے نا۔ قبلہ، شعر سماعت فرما، ہک واری ول آ سیفل پیارا، ہک واری ول آ سیفل پیارا، ہک واری ول آ سیفل پیارا۔ تیݙے باجھوں ݙسدے بالکل اندھارا، ہک واری ول آ سیفل پیارا، ہک واری ول آ۔ ول آ سیفل، ڳالھیں کریسوں، گزری وہاݨی ساری سݨیسوں، گزری وہاݨی ساری سݨیسوں۔ او گزری وہاݨی ساری سݨیسیں، گزری وہاݨی ساری سݨیسوں۔ بے حال سٹ ڳئیں، کر ڳئیں کنارا، او بے حال سٹ ڳئیں، کر ڳئیں کنارا، او ہوندے حال، بالکل نہیں بھلدا تیݙا خیال۔ سڄݨ بھلدے کائنی، بالکل نہیں بھلدا تیݙا خیال۔ آ ݙیکھ سیفل سڄݨاں دا حال، آ ݙیکھ سیفل بھائیاں دا حال، آ ݙیکھ سیفل بھیݨیں دا حال۔ تیݙے باجھوں ݙسدے بالکل اندھارا، تیݙے باجھوں ݙسدے بالکل اندھارا، تیݙے باجھوں کوئی آس دل دی۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ کوئی آس دل دی، انسان دی آس ہوندی ہے، بیٹا جوان تھیسی، شادی کریسوں، خوشیاں کریسوں، ایکوں سݙیسوں، اوکوں سݙیسوں۔ بھیݨیں دی خواہش ہوندی ہے، بھرا دی شادی ہوسی، بھرا دے پلو ٻدھیسوں، خوشیاں کریسوں۔ قبلہ عرض کر ریاں، او بالکل نہیں بھلدا تیݙا خیال ہے، او کوئی آس دل دی تھئی کائنی پوری، ہر ڳالھ سیفل سٹ ڳئی ادھوری، ہر ڳالھ سیفل سٹ ڳئی ادھوری۔ رو رو کے آکھے پیو ماء بیچارہ، رو رو کے آکھے پیو ماء بیچارہ، رو رو کے آکھے۔ او سڄݨیں دی خواہش کانا ٻدھیسوں۔ آخری شعر حضرت بیان ہووݨے تے دوستاں دا حکم ہا، پورا کرݨا پیا۔ او سڄݨیں دی سڄݨیں دی خواہش کانا ٻدھیسوں، مہندی لویسوں، ڳل سہرے پیسوں، مہندی لویسوں، ڳل سہرے پیسوں۔ ارمان ݙے ڳئی سارے دا سارا، ارمان ݙے ڳئی سارے دا سارا، ارمان ݙے ڳئی سارے دا سارا۔ تیݙے باجھوں ݙسدا ہے بالکل اندھارا، او ہک واری او اللہ۔ قبلہ حاجی صاحب، مہربانی سئیں، میں ولا پڑھداں، اللہ تو خوش رکھے۔ سڄݨیں دی خواہش ہئی، او سڄݨیں دی خواہش ہئی، کانا ٻدھیسوں، مہندی لویسوں، ڳل سہرے پیسوں، مہندی لویسوں، ڳل سہرے پیسوں۔